à 2020 parce que ما نقدرش نهضر على 2020 بلا ما نهضر على واش صرا في لا فان تاع 2020 بالحكايه تاع مكبوتين etc. D'ailleurs c'est vrai que j'en profite pour en parler parce que يا ربي هضرت عليها 2 fois. J'ai évité tous les plateaux télé etc etc. Je voulais pas en parler, mais c'est vrai que Doka 2021 je me dis que ça serait bien d'en parler parce que jamais هكا قصرت معاكم. Même si bon si qui sera sur place كنت هضرت j'avais fait 2 fois هكا des stories بعد ما زدت هضرت parce que انا personnellement كي يكون هكا trop ça m'intéresse pas et je me dis que 2021 مليحه. On reprend sur de bonnes bases. مليحه on tourne la page. مليحه نهضروا على عفايس بوزيتيف. مليحه تكون plus d'amour, plus de joie, plus de bonheur, plus de positivité un peu partout, que نكونوا متحدين ومتفاهمين surtout. C'est vrai que هذيك الحكايه هي اللي ختمت بها انا 2020. j'aurais voulu ما نختمهاش هكذاك mais il y a eu كيما حنا نقولوا سوء تفاهم et où il y a eu هكا des pages اللي ont utilisé هذيك la vidéo فخرجوها من الكونتكست ديالها دونك بعض الناس يفهموا بلي انا دونك عايرت ولا سبيت كاع لي الجيريان ce qui n'est vraiment pas logique parce que انا depuis mes débuts وانا نقول لكم بلي انا من كارتي بوبولير زايده وكبره في باب الواد يعني بنت شاب مربيه في الجي زايده في الجي سي با كوم سي كاني عايشه في بلاد واحده اخرى وجيت هكذا سبح لوجيك شغل راني عايشه في الجزائر. mon mari est algérien, mon père est algérien, mes meilleurs amis même اذا ما عنديش خاوتي mais j'ai des amis que je considère qui m'a خاوتي عندي c'est pas possible bien sûr كاين ناس اللي فهمت بلي ما كنتش نهضر على الغاشي مي كاين تاني ناس اللي قالت لي يعني جاو قالوا لي خساره عليك قلتي علينا هكذا ايتو alors que encore une fois c'est pas ce que j'ai dit et d'ailleurs سمحوا لي الناس اللي فهمتها هكا واللي قاستها الهضره comme اللي قاستها الهضره. bon il y a eu des gens اللي جاو قالوا لي il y a eu d'autres personnes اللي se sont exprimées d'une autre manière. perso انا نسامح كاع الناس ما عندي je pas عندي حاجه و personnellement même franchement اللي ما فهمهاش مليح واللي قلت لكم encore une fois غاتو الهضره واللي حسها باللي كنت نهضر عليه je m'excuse. c'était pas le but ما كانش في تجريح ولا في je comprends تاني parce que كاين عباد اللي فهموا ما قالوا لي بالك منيا لا فاصون اللي هضرتي بها اللي ما عجبتش سا سي فري نفهم سي جوست كو انا انسانه نتفاعل تمتم حكايه تاع شيماء الله يرحمها كانت قاستني بزاف دونك شغل كي هضرت ديريكتومون. كاين ناس قالوا لي وي فاليك شغل انا شو بيرسون تري سبونتاني دونك ما كتبتش ديسكور وجيت هضر لكم دونك واش كنت نخمم قلت لما كوميونيتي. après voilà il y a eu des pages اللي ils ont profité de ça باش يخرجوها من الكونتكست ديالها ويقول لك مونيا après genre j'ai vu les montages اللي داروا كاين ناس قالوا لي قلتي كاع صوف كنا كي قلت كاع انا كي كنت جايزه في طونو دونك قلت لهم كاع اللي كانوا في هذيك البلاصه شفتهم ما قلتش كاع لي زالجيريان ما قلتش الجزائريين ما قلتش الشعب الجزائري c'est-à-dire سي اون فيديو اللي كان فيها 11 دقيقه لو كنت حابه نهضر 30 ثانيه لو كان هضر 30 ثانيه جوست مونتاج اللي ندار بصحتهم si ça a pu leur apporter quelques followers si ça a pu leur faire plaisir. ما عندي قلت لكم كون ما عندي حاجه 2021 حبيت نبداها très and love parce que vraiment حاجه ما تدوم و on est rien sur cette terre. اليوم رانا هنا غدوه ما راناش هنا. vous avez bien vu تاني مع مرت زوبير الله يرحمها. donc vraiment il y a pas de souci. وحنا de toute façon vous savez les Algériens on est comme une très grande famille. on a beau ندايرو نسابو نديرو et tout on se réconcilie à chaque fois نتفاهموا à la fin. تلقاو في عائله وحده يضربوا ما بيناتهم ومن بعد على فان يتفاهموا et ça arrive et c'est pas grave ما فيها والو. ما كاش اللي ما يغلطش في الدنيا comme on dit.
Donc قلت لكم encore une fois 2021 j'espère qu'il يكون خير. Je vous réserve plein de surprises. Restez vraiment branchés. Restez branchés, je vous réserve plein de surprises. C'est vrai que ما نكذبش عليكم مانيش حنعاود نبدا ندير لي ستوري directement, mais je vais me forcer peut-être la semaine prochaine. نعاود نولي لكم. En tout cas 2020 راحت. J'espère que ما نزيدوش كاع نتلاقاو بعام كيما 2020. Et voilà, en tout cas je vous embrasse très fort, je vous aime très très fort. تهلاو بزاف في روحكم وفي الناس اللي تحبوكم surtout والديكم, vraiment surtout والديكم. Et voilà.